أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كمسنكا أحفرم أكبر أحفرم حابن حزبي أحفرم بحرم كماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسرو أحفرم موني تخالي لأختم يحزنو ملكت سعرتهم وجو يكدنو محلى نيكت سانتا زعابيو سلكي المفترات سيطان زيساسيو عمس مغنتهم لغيتنا ماتو تحديد له أنا ذي أيكبر حاو حزب إيرتران حاو حزب تجرين بهلو أمونته حيوانته عنقوه محضر وحيده بسلام كنا بزغل حزبي أقعد أس أنت بزح دست أمريكي تحزبي تحرك تحرك اختفالي عيد خيلن سلذي أو إرسال لو تشعت بهرات نعنا أيو كلنا انت أتوقعها أنا تبلين حوائيو واه تتقرأ حوائيو تهداري بحوائيو إن كان إرتراويان سوداناويان حواتي يوم أو جيبوا تزلوا مسلم حواتي يوم أنا بسلام يزنبر بسلام كنبر يزسرح انتي لك انتي كيك يبلك انتي عوض يبلك خم عوض زبله ها ناس مراخي عدين دي اسمها ذيك يحواتين دي عد حواتين سلذي طوعي بوليتيكا كنا نسوقون زلنا موليسو زتفقنا موليسو كبرسنا زغيل أجندة نبعثنا إينا نساس زلنا أي أخلاق كردي سلذي عاوزي عوزي مس إرتراويان أنكو زمدنا خنفتر علنا مس إرترا زمدنا زفتر حيلي فتصو ما يسعر بقلت نقرأك عدسا هذا اللون سلام تغطاتلتي سول ميديا بزلهم وسلامكم يبزح خندقس كنتس إرتراونت كوبر مالنا تاينرس عنداولكو وردبيتو بتعامي كبر زقباءكا بتعامي نتقراي كتساقاقروا تقولوا من اسيات كما خاتكم زعمسولو حزب تقرايكا نغمزي آتم زعمسولو من اسيات كبارات عم ورالكبوم نعناخا خم إرتراويان كم زيوم حبرة السب أب قربيتنا هلوهم أون كم نقول بعد ودبيتو الراداد أمانتي بزحات أخلاقات وح تبلو ترأي لهم بجكان يجبهم دامر ودبيتو انتاي بلالو انتاي زاربالون زرداءكم أيقونا كابسلات ناي حزب إرترا كابسلات ناي منجس إرترا بنفس متحت الساقي سبات ودبيتو زبولو قال أبي أحمد زبولوي أقدم أبيل ويدا تزوهابكم جنزب دامر تتبلوه ويكا نسبات كدهلو حشمات تطبب زلاخ تمصلو نخم بعال ودبيتو زعما صلوخا نعنا زخبرنا عصفيتاين انا خروخم إرتراويان كا تخبابير كان منبار دامبر ولا حدا زيناتنا ندلي حبرتسبون ايكونا ስለዚህ ተጋሩ ካብቲ ክትኮድዎ ጸናሕኩም ጌጋ ፖለቲካ ህዝብን መንግስትን ኤርትራ ጸላኢኹም ኮይን ይፈልጥኒ በቲ ዝወሃድ ዝነበረ ጌጋ መረዳእታ ወይ ከዓ ጌጋ ፖለቲካ ዝኸይድ ዝነበረ ግን ህዝቢ ኤርትራ ጸላኢና ሓሳብ አውራጃ ሓሳብ ሃይማኖት ሓሳብ አውራጃ ዘይተኣትዎ ነገራት የብልኩም ከም ጻዕዳ ሽጉርቲ ፖለቲካ ናይ ትግራይ ኣብ ምንታይ ኣውዲቁኩም ኣሎ ከዓ እዚ ንሪኦ ዘለና ስለዚ ሓመድኩም ነጊፍኩም ክትሱ እንድሕር ዳ ኮይንኩም ሙሉእ ትሕዝቶ ከስማዓኩም ኣብ መጠረሻ እቶም ንከምዚ ዓይነት ንምትዕንቃፍ ተካይድዎ ዘለኹም ፃዕርታት ከዓ ክሰልጠኩም ኣይከኒ ትኽክል እዩ مس منجستن هزبن إيرترا استتصقع زحافر ويكا استسعر يلن حقين تمالت ماله هزباو قنبار تانكتاتو مريحو أب 4 كيلو خسات 9 حموشن 9 شوعاتن كماندو ناي إيرترا أو خوفي لهم نيرو نسحوحات كوينهم أب أديسابا زاتو ناي شعبية وتهدراتهم كمون ناب أديس أبا حوحات كجسجس أفدق دبر برهان مسبسح ماني مديس وخاو نزي كل نجارات وكوب دمر نرداتا متان كلوكم نحنا غان غن بعد زياتهم كابتي حما حوحات زوعد زرباتات كم عين الزرباتات كا أمسينا خدبارات عم مورال كنوبهم كحلافنتنا سلزغنة
رئيتهم من حساباتكم كلاتكم تخاتات سول ميديا أما ترشح اسمعكم هنا يود بيتو بتعمي أزوي دستبل كدقف زلوي كل هزب تقرأ كأخص عوله نو نزا يسعني أنا اسمس بلسقنا عسكرة ويكا أنصار إيرترا تسأميدا دي ولا أنصار إيرترا عاتقة كبير يعني حردا يلقن أقدمو قرقادو تراح يخف حردلو أقدمو قرقادي يخف حردلو أقدمو تسكارو تراح يقبل العزلو دان لذي قبرات تقاتاتي بتعمي زحقوس زينا وصيلوت زحقوس زينا مسمر إيرترا سودان 13 بوقعي تخفيتو خمزلو زمصعنا حبريتا ناقا بريس كمون واناو حبريتا استفلالي محبراو ميدياتات كمون بناي سودان ميدياتات تزرغي وعيدلو مسمر 13 إيرترا مالتيو تخفيتو خمس تريقو دلهم مالتيو بتعمي دس دبل زي أمانغو حزب سودان حزب إيرتران خاط انت تقمتي بحد حزب سودان لوا حزبي خمون أب جيزي تسقم أب لعلي حزب إيرترا زقاطمو أب ناي مجزأتي كبر بريزنت هاجر إيرترا أب حد قاطم زغلصون عنا سوداناويان نعقبونا كم سدتنيات هديكونس لك كم سوداناويان كوينا ننبر نيرنا يدو كبر بريزنت سياسة فوق سلازي حزب السودان كابزاتي خيازر لخا عزقتن مكران وصيخا موقع مستي تفوتو كبر زغنه حزب إيرترا بمرخابكا بتعمي كم سول ميديا مولو اغبرو سلام كأن تزوبانا سلام حزب السودان سلام حزب إيرترا بحفشخا نتقرن افريقيا نبمنتي افريقيا خمون عالمنا مالت نحنا خم إيرتراويان سلام يدليتنا حرياناون لعل زغونه نجر اب لعلي حزب السودان زورد كا كمتي اب زحلف اوان منيستر وصا غدايات ناي سودان اب إيرترا عودتا زكايدو الاوان كبر بريزنت سياسه فورقي اب معس اب دندن بيت صحفت اب زغبرو ركبات مالتيو لمنيستر وصا غدايات سودان نحنا خم إيرتراويان اب زخون اوانن ساعتن اب غني حزب السودان مخاننا نراغاغص كبل كبر بريزنت سياسه فورقي غليص نير ስለዚህ እዚ መስመር 13 ተኸፊቱ ዘሎ ብጣዕሚ ኣዝዩ ደስ ደብል بمقصال إذا وده بزيئة تفضوا له صباق أبزع على فأوان بحري زي بقول لهم كنسهم بزعبا بحري أخيبا كايدم نيرم أو أدي سابا إثيوبيا نودب عسبن باتعن تاجورا ناي جبوتن لعلي حدا نتبي 58 بليون دولار فتوصل خمون مسمر مراخبي ناي باور تسرح مخانا حبيراني راح حنت خابتن شما إذا تقستن إذا ودب زيئة تاجورا تبهال أوكي أبزي تريقوا همزة لهم مالتي إثيوبيا ريلول كوربوريشن حدا نتبي 58 بليون دولار زوج أي جيران ريد سيبورت نتاجورا همون عسب مسوا كتصرح مخانا حبيراني رامانج حجي خا بتعمي ازيو دس دبل مرد زينا بس هو مالوت مرد خا انتايو كمديهم طواديهم قبوصواي تاجورا يترخبوا تاجورا خا نعخاتكم كتكون اب زحلف اوان زي حجي ناي افريقيا وحبرت زلو اب ناي جيبوتي بعد سلطان نتي أمونغو سوماليلاندن سومال كمون أمونغو إثيوبيان سوماليلاند تفريمو زنبر سممعات نعون متهددا تباهيلو تاجورا تبهال ناي جيبوتي إثيوبيا ختتقملا زبل كم حدا مرداتا ويكا نخرادادهم زخل نغرات نطبي اقميتو نيرو إثيوبيا جن التبحري كنت قمرلو زي كونه سنتاي دا ابو ودبات ناي حيل بحري كمون وتهدراوي معلا نقتوعلو مخانا مستفلت جيبوتي خا حجي تسقمت وسيداتو زلا ن سعود عرب ل30 عامت كم زفرمتا زوج حبريتا له ناو خبلكمي قدمي يقل ازي انسمعيه ከሰሞኑ የኢትዮጵያን ስደተኞችም እያባረረች ነው። የባህር በር አጀንዳ ለኢትዮጵያ የህልውና ጉዳይ ነው። ጅቡቲ ኢትዮጵያን ቀርታለች። ባህር በር አክሰስ ማግኘት አለ። ጅቡቲ ለኢትዮጵያ ለቅርስ ውስጥ እንደተሰነቀረ ስጋ ናት። This country will offer 100% stake at the port. የወደብ አገልግሎትንም በማቆራረጥ ኢትዮጵያ በነዳጅና በሌላ ሸቀጣሸቀጥ አቅርቦት እንድትቸገር እያደረገች ስለመሆኗ ይነገራል።
ኢትዮጵያ ጅቡቲን እንደምን አጣች? ጅቡቲ የጥርስ ውስጥ ስጋ። ሶስት ወደብ ያላት ጅቡቲ አንዱን ታጁራን ለኢትዮጵያ ለመስጠት በዚህ ዓመት መጀመሪያ ላይ መፍቀዷ ይታወሳል። በሶማሌላንድ ወደብ ጉዳይ ኢትዮጵያ ከሶማሊያ ጋር ከምትጋጭ ታጁራን ሰጥታ ማስታረቅ የደግነት ሚና ይዛ ነው ብቅ ያለችው። በዚህም ዓለም አቀፍ ትኩረት ሳበች። ይሁንና የጅቡቲ ስጦታ የማስመሰል እንጂ ከልብ አለመሆኑ ይታወቃል። እነሆ ታጁራን ከሰሞኑ ሳዑዲ አረቢያ ለ30 ዓመታት እንድትጠቀምበት ሰጥታታለች። ባህር በር የማግኘት መብቷ የተጠበቀ ተፈጥሯዊ መብቷ ነው፣ ህጋዊ መብቷ ነው። የባህር በር አክሰስ ማግኘት አለባት የሚል ነገር አለ። ኢትዮጵያ ወደብ እንዲሰጣትና አንገት ማስገቢያ የባህር በር ለመጋራት ጥያቄ ማቅረቧ አይዘነጋም። ታጁራ ኮሞ ጅቡቲ እኮ ንቀረባት ከምኡ ኸ ንህዝቢ ዘድሊ ናውቲ ከምኡ ኸ ናይ ሕርሻ ድዩ መግቢ ድዩ ከምኡ ትውልያዳ ታጁራ ፍቂዳትልኩም ሓራይላትኩም ነራ ከምኡ ኸ ከም ሓደ ነቲ ዘሰሓበኩም ዝነበረን ምስ ሶማሊላንድ ምስ ሶማል ንዑ መተካታ ነታ ታጁራ ንስኻትኩም ክትጥቀሙላ ሓራይላትኩም ነራ። ግን ንስኻትኩም ግን ሓይሊ ባሕሪ ንኽትገብሩ ዝወጠንኩሞ ውጥን ነው ኢላ ማለት እዩ። ንስዑድ ዓረብ ን30 ዓመት ሂባታ ንስዑድ ዓረብ ን30 ዓመት ሂባታ እቲ ክካየድ ፀንሐ ኸ ሎማዓንቲ ተፈራሪሞም ወዲኦም ኣለው። ጽቡቕ ለመጋራት ጥያቄ ማቅረቡ አይዘነጋም። ይህን ተከትሎ በዙሪያው ያሉ ጎረቤት ሀገራት ከባድ የፖለቲካ ሴራና አሻጥር ነው የፈጸሙት። ባልበላውም ጭሬ ልበትነው እንዳለችው ምቀኛ ዶሮ ሁሉም ኢትዮጵያ ወደቦቻቸውን ከምትጠቀም ለሌሎች ሀገራት አሳልፈው መስጠቱን መርጠዋል። የሶማሊያው ፕሬዝዳንት ሐሰን ሼክ መሐመድ ለአሜሪካው ዶናልድ ትራምፕ የጻፉት ወደቦቻችንን ኑና ተጠቀሙባቸው የሚለው ደብዳቤ የአገሪቱ ፖለቲከኞች ለኢትዮጵያ ያላቸውን የጥላቻ ደረጃ ያሳያል። የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂም ወደ ሳዑዲ ልዑክ ሰደው የአሰብን ወደብ ተጠቀሚበት በማለት ማስለመናቸው ያስተዛዝባል። ወት ሓሶትኩም ኩሉ ግዜ ኤርትራ ከይበልኩም ኣይኮነልኩምን እዩ። ኤርትራ ወላ ሓደ ምስ ሳዑዲ ዝገበረቶ ስምምዓት ወይ ካንዑ ተጠቀሙሉ ኢላ ንስዑድ ዓረብ ወሸሎ ንስዑድ ዓረብ ኢልካዮም ኣይኮንካን ኩለን ሃገራት እየን ንዓሰብ ዝደልዮ ኩለን ሃገራት እየን ዝደልዮ። ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ከዓ ንስዑዲ ንዒ ተጠቀሙሉ ንዒ ኣብኡ ዝግበሪ ገለ ዝበሃል ነገር ኣብ ናይ ኤርትራ ፖሊሲ እውን የለን፣ ከምኡውን ናይ መንግስቲ ኤርትራ ኣካይዳ እውን ኣይከነን። ግን እንታይ እዩ እቲ ጅቡትን ዓኻትኩምን ጽቡቕ ጌራ ክሳድኩም ረጊጻ ብጣዕሚ ሕጉሳት ኢና ኣብ ዝኸድኩሞ ከቐልዓኩም ንሕና ድሌትና ኣይኮነ እንታይ ዳ ክትርገፁ ጥራሕ ይደለኩም። እቲ ናይ ኣፍሪቃዊ ሕብረት ደሎ ሕጂ ኣብቲ ሽዑ እዋን ናብ ኤርትራ እውን መፂ ነይሩ። ከምኡውን ኣብቲ ዘቕረቦ ብጣዕሚ ደስ ደብል እዩ። ኣይትበኣሱ እንታይ ገድሽኩም ምስ ሶማሊላንድ ትበኣሱ እንታይ ገድሽኩም ምስ ሶማል ትበኣሱ እዚ ለኩም ተጠቀሙሉ ኢልኩም። ንስኻትኩም ግን ኣይ ንጥቀመሉን ኢና ንሕና ኣብኡ ኣፅዋራት ከነራግፈሉ ኢና ኣብኡ መዓስከር ክንገብር ኢና ኢልኩም ኖ ኢሎም ከዓ ንስዑዲ ሂቦሞ። እዚኣ እቲ ሓቂ። የኢሱ ወዳፎምም ሆነ የሐሰን ድርጊት በጅቡቲም ሲደገም ነው የታየው። ጅቡቲ የታጁራን ወደብ ለኢትዮጵያ እንቁለልጭ ስትል ከርማ በስተመጨረሻ ሳዑዲን ጋበዘችበት። Yusuf said his country እዚ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ በዓል ስልጣን ናይ ጅቡቲ ሕጂ ናይ ኣፍሪቃዊ ሕብረት መራሒ ዘሎ ማለት እዩ እንታይ እዩ ኢሉ ኣቕሪቡ እዚኣታ ብትኽክል እዞም ኢትዮጵያውያን ግን ክሕሱ መዓት እዮም። ኣጋጣሚ ግን እታ ሰነድ ስለ ዝፀንሓት ንስምዑዋ ደቂር እንታይ እዩ will offer 100% stake at the port to neighboring Ethiopia. ጅቡቲ የኢትዮጵያ አካል ነበረች። ለ39 ዓመታትም ለፈረንሳይ በኪራይ ተሰጥታ ነው የቆየችው። ነገር ግን በዛው ነፃነቷን አወጀች። እሞ እንድሕርዳ ን30 ዓመት ያ ተሸይጣን የራ ገለ እንድሕርዳ ትብሉ ኮይንኩም ንጅቡቲ ክንሃርመኪና ንጅቡቲ ክንወረኪና ከምዚ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ተርእይዎ ጀላዕላዕ ማለት እዩ። ስለምንታይ ፍራንስ ስለዘላብኡ ፍራንስ ከዓ ንዓኻትኩም ልክዕ ከምቲ ፃዕዳ እንድሕርዳ ርኢኹም ቅዱስ ሚካኤል ኮይኑ ድስምዓኩም ባራዩ ስለዝኾንኩም እምበር ዓሰብትኹም ከምኡ ከዓ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ኮይና ይትኸድን እያ። ጅቡቲ ግን ኣካል ኢትዮጵያ እንድሕርዳ ነይራ
ل30 ዓመት እንድሕርዳ ተሸይጣ ናብ ፍራንስ ስለምንታይ ዳሞ ሕጂ ብሕጊ መሰረዲ ወይ በኃይሊ ዘይተብልዋ ከኢትዮጵያ ጅቡቲን የነጠቀው ለፈረንሳይ በኪራይ ተሰጥታን የቆየችው ነገር ግን በዛው ነፃነቷን አወጀች። ከኢትዮጵያ ጅቡቲን የነጠቀው ማን ነው የሚለው ጉዳይ እዚህ ጋር መሰረታዊ ነው። ከዚሁ ጎን ለጎንም ጅቡቲ ለምን ኢትዮጵያን ማስጠቃት እንደመረጠች በቅጡ ሊጤን ይገባዋል። My country is determined to continue its effort towards this economic ጸሐፊው አብይ ሰይድ እንደሚጠቅሰው በጅቡቲ በኩል ኢትዮጵያ የሚገጥማት ፈተና እንደቀጠለ ነው። ጅቡቲ ከግብጽ ጋር ከሰሞኑ የደረሰችው ስምምነት ለኢትዮጵያ ግልጽ መልእክት አለው። ጅቡቲ ከሰሞኑ የኢትዮጵያን ስደተኞችም እያባረረች ነው። የወደብ አገልግሎትንም በማቆራረጥ ኢትዮጵያ በነዳጅና በሌላ ሸቀጣሸቀጥ አቅርቦት እንድትቸገር እያደረገች ስለመሆኗ ይነገራል። የታጆራን ወደብ ለኢትዮጵያ ልስጥ በማለት ስታስጎመጅ ከርማ ለሳዑዲ ያሻገረችበት ሁኔታ በቅጡ ሊመረመር ይገባዋል። ጅቡቲ የኢትዮጵያ ወሳኝ የንግድ መተላለፊያ ጉሮሮ ናት። ጅቡቲ ከኢትዮጵያ ብዙ እየተጠቀመች ለምን የጭቃ ሾህ መሆን እንደፈለገች አብዱሰመድ መሐመድ ዘረዝርላችኋለሁ። ኦኬ ብጣዕሚ ጽቡቕ ዜና እዩ ካብዚ ዝዓቢ ጮማ ዝኾነ ዜና የለን ንዓና ብጣዕሚ ዝሕጉሰና ዜና እንድሕር ዳ ሃልዩ ኮይኑ ናይዛ ትፈርስ ዘላ ወይ ከዓ ፈሪሳ ዘላ ሃገር ይዕርያ እታ ዋላ ጅቡቲ ትበሃል ቀንዲ መሓዛ ናይ ኢትዮጵያ ክትብላ ትኽእል ኣብቲ ክካየድ ዝፀንሐ ካብ ኤርትራውያን ክረብሑ ጅቡቲ ክትረብሕ ኣለዋ ብምባል እቲ ቀንዲ ወደብ ናይ ኢትዮጵያ ክትጥቀመሉ ፀንሐት እውን መስመር ጅቡቲ እዩ ከም ተወሳኺ ተን ዘለውኣ ደሴታት ከምኡውን እተን ዘለውኣ ማርሳታት ተጠቂማ ጅቡቲ ንኢትዮጵያ ዝኾነ ነገራት ክትገብር ዝፀንሐት ከም ምዃና መጠን ኣብቲ ናይ ንግዳዊ ምንቅስቃስ ከዓ ዝያዳ ኢትዮጵያ ክትሕገዘሉ ትኽእል መገድታት ኣብ ዝቐረብሉ እዋን ግን ኢትዮጵያውያን ብፅጋብ ተሰርኒቆም ንሕና ሓይሊ ባሕሪ ዳኣ እምበር ንህዝቢ ስለዚ እቲ ህዝቢ ኢትዮጵያውን ክርድኦ ኣለዎ። ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ብጣዕሚ ኣብዚ ወፂኡ ዘሎ ኣዲስ ስታንዳርድ ኣምሃሪክ ዝብል እውን ነዚ ገሊፆም ኣለዉ ብ30 ዓመት ሎማዓንቲ ከም ዝተፈራረሙ ጅቡቲ እቲ ናይ ታጁራ ዝበሃል ንስዑድ ዓረብ ን30 ዓመት እቲ ክበሃል ወይ ከዓ እቲ ክኸይድ ዝፀንሐ ዝርርብ ሎማዓንቲ መኸተምታ ተገይሩሉ ኣሎ መኸተምታ ተገይሩሉ እሞ ፅቡቕ ዜና እዩ። እሞ ናይ ወዲ ቢተው ክሰምዑ ኢኹም ካብ መጀመርታ ክሳብ እቲ ዝሃቦ ርእቶን ሓሳባቱን ከም ኤርትራውያን ኣብዚ እንታይ ርእቶን ሓሳባትን ኣለኩም እቶም ከም ኣኽላባት ወሕወሕ ትብሉ ዘለኹም ከምዚኦም ዝኣመሰሉ ተጋሩ ንትግራይ ከሰጋግርዋ ክእሉ እዮም ንኤርትራዊ ዘቋናፅል ብሄር ይኹን ሃይማኖት ከምኡ ከዓ ንመንነት ኤርትራ ይኹን ንህዝቢ ኤርትራ ዘብል ግን ዋጋን ባይታን ከም ዘይብሉ በዚ ጋጣሚ ክትፈልጡ ይግባእ። ስምዕዎኒ ቢወዲ ቢተው ኢትዮጵያ ንዓና ብዝኾነ መንገዲ ክቐብርዎ ዘይኽእል ፀገም ዘብፅሐት ዓዲ እያ። 4 ነጥቢ ዝኾነ ሰብ ክካትዕ ይኽእል ካብ ኢትዮጵያ እንታይ ክትረክብ ናይ ተጋሩ ረብሓ ናይ ትግራውያን ረብሓ ኣብ ኢትዮጵያ ክረጋገፅ ኣይኽእልን። ካብ ኢህወደግ ንላዕሊ ንኢትዮጵያ ተቆርቂሩ ንኢትዮጵያ ከመዓራሪ ንኢትዮጵያ ዝረግዐትን ናብ ዲሞክራሲ ትኸድ ዓዲ ክገብር ካብ ድኽነት ክትወፅእ ካብ ድንቁርና ክትወፅእ ዝሰርሐ የለን። ተጋሩ ዝወደቐት ዓዲ እንትፋስ ክትዘርእ ዘይተምሃሩ ብሄርን ብሄረሰባትን ህዝብታትን ሰብ ክመስሉ ዓዲ ክመርሑ ብቋንቋም ክዛረቡ በገቶም ከመሓድሩ ኩሉ ገይርና ኣሎ። እዚ ተገይርዋ ዘይትቕየር ኢትዮጵያ እናበልካኡ ክትነብር ድንቁርና እዩ ይኽለካ ደልዩ። ስለዚ እንታይ ዳ ንግበር ይሕዚ ካብዚ ክንወፅ እንተኮይና ኣነ ከም ኣማራፂ ሓሳብ ሒዘ መፅአኒ ኢኹ ዝምጉተኒ ሰብ ተሃልዩ ብሓሳብ እዩ መጉተኒ ፀርፊ ኣይኮነን። ፀርፊ ስኢሉ ናይዞም ትራሽ እዩ ትርጉም የብሉን። ሓሳብ ግን ኣነ እንታይ የብለኹ ምስ ኤርትራ ተባኢስካ ምስ ቀይሕ ባሕሪ ተባኢስካ ተራፂምካን እቲ ምስርቲ ሃገረ ትግራይ የላን ከም ብሄር ዝቕፅል ህዝቢ ኣብ ትግራይ የለን። 4 ነጥቢ
حقي يو نسك إيرتراويان انتهي بديلهم أخفلت تقار زغانا مريت يقبعنا ويناتنا يلوم أخفلتو أنا بتقرأي كندي بيهر كمزول لي فلتني كندي أوراجا كمزول لون يفلتني بتزولو بزي عدوا رايا قلبلو خالقنا يفلت فلتو اندليتي يكون انت تحت هاقراونتي نعايزي فليتي ترقم زمصال لا يكون كم تقارو بالمالتي إذن هاي التقرأي رسح بوليتيكا قل أو خيد تصنحه نحنا بشم ديمقراس ندابولو حنساب طبح بلو حنساب حماسين بلو حنساب أكولوغزا يبلو حنساب تي بهير ناي إيرترا خطفاء اللوو تزارباي تقرينيا طرح كهلو اللوو كاقو نابو خاا توم عبدوبات دولو دامبر تي أما أخل اللوون خطفاء اللوو قيل اندات بهالة تزرب زربا خاب تقراي دامبر كاب إيرترا كاب لعلواي بعد ستان يقول تراسب اب إيرترا كاب إيرترا تفنو نهزب تقراي دتصرف عمطلي يلا اب تقراي قن شحن ميتن حساب بهير تصرف حساب أوراجا تصرف حساب هيمانو تصرف حساب عد تصرف اب إيرترا أنا تقراي ملكتنني زي أوراجا دو بهير دو قال خندي كم دلو أي فلتن فلطو نايدلن تقراواي كم تقراواي فلطو يدلي هم يزبل له ود بيتو كما يزبل حتى دلو يمصع بتاريخ كنا مرامر نخيل كنا كاتع نخيل دحريتك طلائي بغير ما خد طلائي بمبرق طلائي بمعراب طلائي غيرك حارب بهر هلاو اخترقاقو تصلو ايتخيلنخا فلسفنا جيتاچون فلسفنا ناي صارقان نهزب تግራይ ድሕር ህዚ ውሕስና ኣይኾነን ውሕስናና ኸውን ዘለዎ ፀገምና ከፍ ኢልና ኣብ ጠረጴዛ ምስ ኤርትራውያን ነፍታሕ እዩ ኤርትራውያን ታሪኻውያን ፀላእትና ኣይኮንን ናይ ታሪኽ ፅልኢ የብልና ምስ ኤርትራውያን ብተደጋጋሚ ኣብ ልዕሊ መራሕትና ኣብ ልዕሊ ባህልና ኣብ ልዕሊ ቋንቋና ኣብ ልዕሊ ሃይማኖትና ኣብ ልዕሊ ተፈጥሮኣዊ ሃብትና ዝገበርዎ ግበጣ የለን كم تيخلي بتاريخ أبزع 20 عامات زخانة نجار تفتر هذا يس تاي فتروا ناي بزحتي أنسوا أوشت مرحلة ناي هو رجل ناي هجرفن السفترة ناي متهلل خلوا كال أي ناي معرا ويان نوحيد زيت عمام زي ما كوم مرحي أبز أرن أفريقيا خلنا طلوا نجار عصابي كامزيها التهزبتات ناوهو كتتو ناوهو كتتو سلذي معراويان إيمان عام ناي حوحات مريحنات بحرف شهر مع عمنا إيه ولد كوم أونا من هزوا وجنبارن عمنا هيك دفن مريحنات حقوسات يكون المعراوي سلذي كل يوم خطأفو يوم دل كل يوم خطأفو بس مريتي موضخة بناء إيكونومي زخانة سبب موضخة السفالة تاريخ بحال حجام يموتوا نجارات قصقصو رجوع زوا خيخون سلام كيهلو زوم حزبتات سياتهم صريحهم هي حلف لهم زمدنهم خيط أناخرو زل علن زي العلن أجندة نام تخاف حزبي متر طارات كسف المجبر كنا توهي نايم عراويان ناي نوح إيد سدتنيا بوليتيكا زفوت أرات أجمعيهم سلذي مس إرتراويان بديلكم نادو بديلنا يوم دو كندي بديلنا يوم كندي بديلومنا أجندة يكون نسو زاست أوكي عبد خانة وقتي تفضي ماله نسو نقمطه مخمة يتعز أسخة كم يكعز زبل نحنا من قصة خلونا خلو مهارات ناكلتيو مهارات غير كات بدل كافشفت بزرحة من قدي نخلت يهزوي بزحسو سبات غير كا إرتراون زي بديلكي تقرأون زي بديلكما زيون كم زي تخين فهايلو بلوكو كم كا بلوكو عيد لك الله مجنان زيون ووجن تجارو زر زل حذا جانين كان على إرترا زلوا من قصة خيط أفزل عم تفا زي مسرات بوجن نشعوية من قصتون
ወያነ ዝመርሐን ከይጥፋእኻ ሕፅዎ ከይገበርካ ዝበሃል ፖለቲካ ንኽልቲኡ ህዝብታት ኣኽሲርዎ እዩ خسير ስለዚህ ከፊልና ክሕፀብ ዝግቦ ነገር ተሃልዩ ተሓፀብ ጥግም ንሱ ሽግር የብሉን ብወገን ኤርትራ ይኹን ብወገን ትግራይ ክሕፀብ ዘለዎ ክስተኻኸል ዘለዎ ነዞም ህዝብታት እዚኣቶም ጥፋት ዘምፅእ ዝኾነ ይኹን ዓይነት ኣተሓሳስባ በሎ ፍፃመ በሎ እንተሎ ክስተኻኸል ኣለዎ ሕዚ ምንም ዓይነት ፀገም ኩደል ካፅና ስለዚ ናተይ እንኮ መርአይት ታመስኮት እየ ነግረካ ኣለሁ ኣነ ጀነራል እገለ ይበል ምሁርየ ዶክተርየ ይበል ምስ ኤርትራ ተፃሊእኻ ተናቂትካ እቲ ምስረታ ሃገረ ትግራይ እተቐፅሎ ብሄረ ትግራይ እተቐፅሎ ባህሊ ታሪክ ሃይማኖት ምናምን የለን ስለዚ እንኮ ምስ ሓው ህዝቢ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዝምድና ክንፈጥር ኣለና እዩ ናት እዚኣ ንድሕር ገይርና ንሽዋውያን ሓሳዳት መራሕቲ ከመይ ከም እንምክቶም ንፈልጦ ኢና ከመይ ከም እንምክቶም أو حلف تاريخ كورينا هنا كم يقرأهم موقتنا نهزبي إرترا خم يقرأهم خطفوا خبرسوا بتانك خم يقرأهم خرجتوا كم زمان كورو أو عالم أسكف زغاني سرحوا كفز زمان نيك أمرا كسا بهال الجنرال يزبل عفشي بكو ده كانوا شيء ما يحزين لنا هلوا ولا قولوا حزين لنا هلوا بتانك يمرق جم أفتكر يكون بعلم هم زي تقاتل جزان مريتهم كويل بنشوا مرحتي إذا أمانكس هاي المرة حتى غير كاحي تحسب ወይ ኣብ ሃይለ ስላሴ ኣብ 1935 36 ዝተፈፀመ ጥፋት ጌርካ ከይትሓስብ ወለድና ብልዕቶም ክስለው እኖታትና መኺነን ክቐርያ ፍረ ንኸይንፈሪ ዝገበሩ ኤርትራውያን ኣይኮኑን ሽዋውያን እዩ ብናይ ኤርትራውያን ብልዕቱ ዝተሰለበ ትግራዋይ ኣብ ታሪክ የለን أو أخذ كامل البات أرجعي ناخد نفتكم شن مزرعة جنوسايد لا سلذي تاريخ أوطل يبناني خلا كريه نحن أول قبل علي إرترا نتاريخ أوطل زعدن زجورنا يو بتجارو يلن سؤال كان أنا بوليتيك حلقة تواهيلو كم دي زجورنا زم عجامي زم تجارو زم زعمزع زرسب الله بوجان تجري يوم بكا خمسة جرام زم شعبية زم إرتراويان كم جرام نعانات في يوم بكا أنا إرترا هجراونت خرج جزء زدليو قال ما زبل تهديد له أنا ذي أيكبر حاو حزب إرتران حاو حزب تجرين بهلو أمونته حيوانته عنقوه محضر وحيده بسلام كنا بزغل حزبي أقعد أس أنت بزح لست أمرئي تحزبي تحرك اختفالي أيتخيلن سلذي أو إرتاد لو تشعت بهرات نعنا أيو كلنا انتهى توكاسها أنا تبلين حوائيو واه تتقرأ حوائيو تهداري بحوائيو إن كان إرتراويان السوداناويان حواتي اليوم أو نفع يس يترف إرتراويان السوداناويان حواتي اليوم جبوتاويان حواتي اليوم كمو أفريقاويان حواتي اليوم أبزع عالم درعيا سلاسي استفترون كلنا عاي حوائيو ده تحساسب هذا أينا نحنا يحوار ده أمبر بهاجر ويقول يكونه جن إزي رسح بوليتيكا خيد تسنح أكايدا نحبرة سب تشعت بهرات التنشوم منطقة أفعال لون التن حدقين كم زندات بهذا خيد تسنح بوجوبو ود بيتو عم تيون جيبوا تزلوا مسلم حوات اليوم أنا بسلام يزنبر بسلام كنبر يزسرح انتي لك انتي كيك يبلك انتي عوض يبلك خم عوض زبلو ها ناس مراخي عدين ديس مرا ذيك يحواتين عد حواتين سلازي طوعي بوليتيكا كنا نسوقهم زلنا موليسو زتفقنا موليسو كبرسنا زغيل أجندة نبعثنا إينا نساس زلنا أي أخلاق كريه سلازي عاوزي عوزي مس إرتراويان أنكو زمدنا خنفتر علنا مس إرترا زمدنا زفتر حيلي فتصو ما يسعر بقلت لك نقرأك عاد سوا ذلون فلطوا ذلوا حاله أجندة من أتقام حلال فلم زغل دليتكم هالصوار دليتكم دران دليتكم زعت حاطه أوكي نابزي أين أحمد وزي ودبيتو زبلو دلو مس إرترا زتتسقع مس زواغم بار زمخرة مس منجس إرترا زمخرة زتسعر يلا حقي حساب كسلام كوبتي حميرة
ሕጂ ዶብ ሊብያ ኣሎ ኣብቲ ዶብ ሊብያ ኣሎ أبي أحمد كوب على وجه تزاريبي سلازي تي أبي أحمد أب جباهم زوتولكم جنزب زرلو دا أمبر أبي أحمد تمال انتهي لنيرون أي رداكم سلاز ود بيتو مس حزبن منقسم إيرتراس تسقع زتسعر يلن سلاز بله قبل علي إيرتراونة تصل سلازلكم تحق تفلطوا يكون أبي أحمد ود بيتو أيكونن حجو وح تبلو تراي لهم قالوا اللي سولو قمتلكم قال لهم كا ወይ ኤርትራውያን እንደ አንታይ ዳገለገለ ኤርትራውያን እንደ ጽቡቅ የርኩም ተፈልጦ ነው ጽቡቅ የርኩም ተፈልጦ እንታይ አዲስ አበባ ዘለኹም ሞሊሱ ዘጥፈና ሞሊሱ ከብርሰና ዝኽእል አጀንዳ ናቀረጥና ባዓትና ኢና ነሳስ ዘለና አያኽላ ከረዲ ስለዚህ አውዚዕ ጨወዝ ምስ ኤርትራውያን እንኮ ዝምድና ክንፈጥር ኣለና ምስ ኤርትራ ዝምድና ዝፈጠር ኃይሊ ፍጹም አይሳዕ ብግልጽ ነግረካ አዲስ አበባ ዘለኹም መሪያ ወዳጅም ጠላትም ማወቅ ያለበት የኢትዮጵያ ህዝብና መንግስት የሀገር መከላከያ ሚኒስቴር ስለዚህ ወድቢተው ጊደፎሞ አብይ አህመድ ከተረፈ ይቆሚል መስኪሩ ማለት ሂደት ተፈጽሞበት በገዛ ወገኖቹ ጥፋት ሲካሄድበት የኤርትራ ህዝብና መንግስት ወደሱ የሄዱትን ወታደሮች የያዘበት ወደ ፈለጉ እንዲሄዱ የደገፈበት መንገድ የሁል ጊዜም የኢትዮጵያ ውለታ ነው። ማንም አክቲቪስት ነኝ ብሎ በተናገረው እንትን የሚበላሽ ጉዳይ አይደለም። አንድ ነገር የተከበረው ምክር ቤት እንዲገነዘብ እንፈልገው በችግር ቀን ሰው አብሮ አይቆምም። እንኳን ሰው የራስህ ጥላ ጨለማ ሲሆን ይከዳል። ጥላን የምታየው ብርሃን ሲኖር ነው ሲከተል የምታየው። የራስ ጥላ ብርሃን ሲኖር ይከተላል፣ ጨለማ ሲኖር ይሸሻል፣ አይታይም። በችግር ጊዜ የኛ ወታደሮች ከሞት ሸሽተው ሄደው የተደረገላቸውን ክብካቤ የኢትዮጵያ ታሪክ አይረሳው። ይሄን እንድንክድ እንድንረሳ እንድንሳደም ይፈልጉ ኃይሎች ሞኞች ናቸው። አናደርግም። እሱ በጣም ነው የምናመሰግነው የኤርትራ ህዝብና መንግስት ስላደረገው ነገር። ጭንቅ ጊዜ ኢትዮጵያን አንጥልም ብለው እጅግ ጥቂት ሀገራት ለማመን በሚያስቸግር ሁኔታ እንደ አንድ የኢትዮጵያ ክልል ሆነው በመከራ በችግር በጫና ከኛ ጋር መቆማቸው ብቻ ሳይሆን ያላቸውን ያካፈሉ ጓዳችንን ያበሱ የባቋችንን መጉደል አይተው የሞሉ ጥቂትም ቢሆኑ አስደማሚ ወዳጆች እንዳሉን ያየንበት ጊዜ ስለሆነ ለነሱ ኢትዮጵያ ታሪክ የምትሰራ ታሪክ የማትረሳ ሀገር ስለሆነች ብድራታችሁን የምትከፍል መሆኑንና ታላቅ ምስጋና ያላትን እንዳላት ትገጽላችሁ እወዳለሁ። አንተ የተከበርክ ለሕይወት የማትሳሳ 2 ወር ሙሉ ማነቱ ቋንቋኡ محدر وحيدو بسلام كنا بزغل هزوي أقعد أس أنت بزح دست أمريكي تهزبي تحرك تحرك اختفالي عيد خيلن سلذي أو إرسال لو تشعت بهرات نعنا أيو كلنا أنت أتوقعها أنا تبلين حوائيو واحد تتقرأ حوائيو تهداري بحوائيو إن كان إرتراويان سوداناويان حواتي يوم أو جيبوا تزلوا مسلم حواتي يوم أنا بسلام يزنبر بسلام كنبر يزسرح انتي لك انتي كيك يبلك انتي عوض يبلك خم عوض زبله ها ناس مراحي عدين دي اسمها ذيك يحواتين دي عد حواتي سلذي طوعي بوليتيكا كنا نسقون زلنا موليسو زتفقنا موليسو كبرسنا زغيل اجندا نبعثنا اينا نساس زلنا هاي اخلا كردي سلازي عاوزي عوزي مس إرتراويان انكو زمدنا خنفطر علنا مس إرترا زمدنا زفطر حيلي ፍጹም አይቻልም በኤርትራ መካከል ላለው ችግር ዋነኛው ችግሩ የኛ መንግስት ነው በመጀመሪያ ደረጃ በጦርነቱ እንደተጀመረ ከቲፒኤልኤፍ ጋራ
የኤርትራ መንግስት ከኢትዮጵያን ባይደግፍ ኖሮ ለራሳቸው ኢንትረስት አላቸው። የኢትዮጵያ መንግስት የደገፉበት ቲፒኤልኤፍ ማጥፋት ይፈልጉ ነበር። እሱ ምንም እንትን የሚል አይደለም። ሆኖም ግን የኤርትራ መንግስት ባይደግፍ ኖሮ ጦርነት ውስጥ ባይገባ ኖሮ ዛሬ አብይ የሚባል መሪ አይኖረንም ነበር። That's very clear. That's very clear. ጦርነት ውስጥ ባይገባ ኖሮ ዛሬ አብይ የሚባል መሪ አይኖረንም ነበር። That's very clear. ከዛ በኋላ አብይ ያደረገው ነገር ምንድነው? ቲፒኤልኤፍን ካዳከመ እንትን ካለ በኋላ the first thing ያደረገው ምንድነው? አሜሪካኖቹ ጋር ሄዶ ይሄ ኤርትራን እናንተም እንደማይወዱት ግልጽ ነው። እኔ መሳሪያ ከሰጣችሁኝ ከስልጣን እንዲወርድ አደርጋለሁኝ ብሎ ወደ አሜሪካኖቹ ጋር ሄደ። እንግዲህ የካሃዲነቱ ሪሊ ምን አይነት ሰው እንደሆነ የሚገልጽልህ ነው። አራይ ክቡራት ተከታተልቲ ሶል ሚዲያ ደጋጊመ አብዞ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ። ናይ አባልነት ናይ ሶል ሚዲያ ተቀዳሚት ኮሜንት ባግበርኩም አባላት ሶል ሚዲያ ትኮኑኻ በዚ ጋጣሚ ዕድመኩም የቀኔና ሰሰናይ ርእይቶኩም ሐሳባትኩም ክትቡ በዚ ጋጣሚ ጽደይኩም ሰሰናይ أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كمسنكا أحفرم هي الأكل باي أحفرم هي أبن حزبي أحفرهم بصحهم قماميرهم أطوار تخمروا نسيل ومنيروا فطرتهم زسروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا محلى